الا دختر خاله به من میمیری، الا دختر خاله به تو میمیرم، گل بند طلا به تو بگیرم، گل بند طلا ارزش نداره همون که بیتره. مامان اولازش تنی جانجور خیلیته، ساعت شما خوبه؟ جانجور ماما ماستون در سالا شما تک تک کنم. کجا اید گل رمضان؟ بس سر کار غریبی ها خونن چره؟ آخه شیرا ما شیرا بردی؟ طول کردینو؟ طول کردیم یعنی بکشیدین؟ ها یعنی طول کرده. اینو چند کیلوه؟ اینا ماما نه طول نکردی؟ نه خب میایم با چشم هر روز میکشه. خوب اینو ما میبرم خونه با نمازگاه و تحوال میدین دیگه که چند کیلوه. نه اینا اینا چند کیلو خوب اون نمشته میکنه. خوب من گفتم خب با شما ببینین اینا بگذار تنازی دارین. خب اینا رو ببینین بکشین گپی بوشکی نیه. اینا رو بکشین ماما بگیم ما خاطر من بیبی من نمشته میکنه، عباس نمشته میکنه. خوبه هنه ساک شما یاله نیه؟ نه بکشین ماما. الا دختر خاله به تو میمیرم، گل بند طلا به من بگیرک، گل بند طلا ارزش نداره همون که بیتره به من بگیرک. سر رایت بشینم گل بکارم، اگه خنجر بریزم ور نخزم، اگه خنجر بباره مثل بارش که قطع گیلا 11 کیلو یک سر شد با 11 کیلو یک سر. یک سر خب انال 1 کیلو بشکی تونه 10 کیلو یک سر. 10 کیلو یک سر با نمازگاه بیا بشکی خورمو. قلم نداره ماما نمشته کنیم چه آجد نوشته کردن نداره. 10 کیلو فیکس 10 میتو بگو دیگه. یک سرم فدای سر مونده دیگه. 10 بفهمیدی؟ با نمازگاه بیا بشکی خورمو برا که بعد صبح شیرا رو بیاری. خوبه 10 این گل بده تیز بیا برو تیز بیا که بوم مردم بیا. سلام علیکم. اوندا نباشید نزن. سلامت باش. بیا ورده چی ورده؟ کمی ورده جو فهمیدی؟ میگم شیر میری چیزی هم بیا آوردم. 100 کیلو بیا آوردم خب میریختی برو به یخچال میریختی. یخچال ریختم. خوب کاری کردی بگیر که من شونه پهلو شدم آخه. بگیرید گل اول میدارم مار برو که روی اینا فارغ شه روی بوزیا میرم من. آرد چند کیسه ورده؟ آرد جو ورده؟ چند تا؟ 10 تا. بگور مگار میدم. گیلا وخی گیلا وخی راستا شوخه البته دیشب چلی میبفتی وخی سکه تو چی میگه وخی گیلا نه بیبی میگه برو پولای شیرا بست بیار. تو گفته وخی برو با دیکون رمضان پولا شیران و 160 روپیه یک روپیه کم نیاره بیا خونه که ببینه که پولا رو بیار. وخی این فیلم میگه چه پولا من نمیاره. کجا برم؟ برو به دست رمضان پولا شیران بست بیا. خب به تو بیبی کو بیبی با بالای سرخ میشیره. وخی خود تو چرا نمیری؟ من با او میرفتم
تسر بیبی سر خوشته سکو پولا شیرا که بستن یک شامپو مرفتگی هم بست خاطر مو بیبی میره خوبه تو مغز سر تو خراب حالا به تسر بیبی میسته خود تو اخی بیار چی کردی بخی ما چی میفهمی برو بیار نمیشته میکرد در نمیشته نمیکردین پولا شیرا برو سر کن چندی هسته خوبه سیگو تو گیلان وخی کامیابی یخ برو خوب بزی که خطو بپر وخی خوبه آنی 250 هم 204 نیم ساعت 150 هم اینجی 300 نیم ساعت آنی گیلان 960 روپیه وخی 960 که چند 960 که چند نمیشه چند 960 چند نمیشه چند تا ازری میشه یک دو نظری هم نمیشه از ازری 40 روپیه کم یعنی چند تا دایی انا رو بیا بازی خب من چی عقل کمان دارم من تو ثبات داریم من ثبات دارم از ازری به 4 تا دایی کم خویی تو بگو تو مقصد 960 روپیه نمیفهمی نه چی میفهم من پول تاله 960 به خرج کردم بخی تو چی بخی تو صفری برو چی بگم بگو که پولا شیرا بیبی مر بده خب بیبی کو گفتی روز اول خود من تیگه گفت که نسیه خود تو کی نسیه بیبی اوماله با من نفری میکنه که پولا مر بستانه بیبی کو شی خودمون ته نفری کاو بزد به پیکنیک به دک بخوال بچه به ترمز به پیناکی که برا به عقل تسلیم شد وقت تو بزی کار کنه بیبی ببخشید وقت تو بزی کار کنه وقت برو پولا رو بست بیا یک شامپو بستونی خوبه شامپو چی انا رو بیا بازی مرفتگی بگو موها بیبی من میره موها سر بیبی من میره باش بیا خونه تو بخور آسان تیری کنه بگو چه کار کنه میرم کمی تزاب بستانو میارم میره تسر بیبی پاگلیز میشه وخی بیتو گپا مفتنه تو سر بی خود شخن میزنی قرآن دروخه میگم وخی سیکو کسی نکنی این کار کو شلغه میگه پوسکولی وقت گیلا وقت گپا از وقت بیبی مانه چه تا کار کنه میری کا بستو اگه با تو باشه این کار والی بیبی میکنی هیچی نه زیکا بستو نه برو شامپو بستو بده تیزاب نستونی من نگاه میکنم بیا به دست بدی با خدا چند بشه میستون با تو بشه میستونی تیزاب هم میستونی برو تو سه کدی گپا میزنه دختر رو بروی منزل ما آفت شده به جان و دل ما موار افشان میکنه بابا مرا پریشان میکنه بابا موار افشان میکنه بابا مرا پریشان میکنه بابا علا دختر تو اشته آدم بیاقلی بیده گیلا در سرک رو بشکستونی یک گل کردم سر شما پیشونه دیگه این سر دم را که گواه پیشون شما میشینی ما گفتون بشنوی یار هیچی تو فکر نداری تو همیشه فکر کو که مردم دلبند مر تو بتر خوندی چی می؟ بله چی می؟ بیبی من گفت برو پولا مر بگو همه لکه بدم که اصلا چلین بیبی من دستی و همین نه گم شده تنبکو هم نداره گفت ما پولا مر بدن که ما گپ بزن بیبی تا مثل تو میتو هوشیاره او خیلی از من هوشیارتره اگه هوشیاره همیشه فکر نمیکنه که پول ماونه داده میشه چطور ماونه داشته برارم تو 4 روز میشه خودی ما قرارداد کردی ما 10-12 سال میشه اینجا شیر بیبی میگه 4 روز میشه زیده دیگه نه روز اول به تو بگفتم گیلک جو هرچی شیر میاری به کتابچه نوشته میشه آخر برج محل بنیاد پول بگیرم پولا شما همه حساب کرده میدم بیبی من میگه کاغذ میبرم بیبی من عقل کمال نمیکشه میگه یا شومجه پولا من به سخت سوز میرم من بیل ندارم من میگه پولا ول بده نو غلا دا غلا تا می دیام شیر جمع میکنم آشا نمیجم با تو بیبی تو با آشا میجم زن قدیمه دیگه زن قدیمه چی میفهم برو خودی می زن قدیم گبزی بگو آخر برج بیاین همه یک چیزی بشه مالک شما 4 روز میشه نه بابا انا مال آشا جیستی مال با ما بگفتک چی گفت؟ ها؟ چی گفت؟
امال عباس ما چیز کردم گفتم بگیر عباس حسابا ببیر بکو گفته 904 تا دهی از 1000 ریپیه کمه 4 تا دهی 960 ریپیه خدا عباس 4 تا دهی از 1000 جوال اونا بروی کتابچه نوشته یعنی ما گفتم اتفاقا نه ما نوشته داریم کاغذی که شما نوشته نمیکنیم کتابچه ما خو کتابچه کاغذی داریم کتابچه داریم ما نوشته عباس کو تک گفتم چند تا گفت تک 4 تا دهی از 1000 کمه اگه تو مغزن کاغذی داری می تا کتابچه دارم که تموم می دیا نوشته تو مال آشاجی بی میگو تک بده پولامو می ما بقید نمیدیم ما دیگه بقید من تقریبا گفتم 700 میشه روی کتابچه خب من نخوندم دیگه اونا برای کتابچه نمیشه تو برو برادر بی خوب بگو چی بگم بگو که آخر برج رمضان گفته که همین مردم هم آخر برج میان شما از همسایه خوب پرسیم مگه ممی رمضان شیر فروش اشته پول میده با ما خب بیبی من تحمل نداره خب که تحمل نداشت بیبی تو نمیداده مشکیرا رو اول به ما نمیفهم ما حال پول ندارم لبنیات به ما آخر برج پول میده بیبی من جوانه نمیفهمه برو گیلک جو برو به بیبی خب بگو بگو آخر برد دگه همی برد که شما شیر آوردین دگه من تیر از شما مشتری ها نه پولو من بری من پول ندارم یعنی نمیدی پولو گیلک جو پول نیه که من به تو بدم تو برو به بیبی خب بگو میفهمه شاید اگه همسایی حق همسایی هوشیارتر پیدا شد که شما رو بفهمونه هزمو همسایه پری یعنی پولا ما تو بوش نشه نمیدی ها نه نیه پول که به تو بدم هزمو همسایه پری متصل که هرچی بیبی من دیدی از خود خوب ببینه هرچی بیبی من دیدی از خود خوب ببین گیلر هزمو همسایه پهلوی دست راست پرسان که بگمی رمضان اشته به شما پول میده از 10 سال بالا میشه که من به تعمیدی شیر میستانم مردم تا حالیت مشتری من ندیدم عجب آدم بیعقل میده بیبی سکنی بیبی انا میسلم پیشگیو نرسیم خب بیبی خوبه بیبی چی میگی؟ بیا امی در سرامی درخت خورد آبانی سکو رمضان شیر فروش این سرای امینه بیبی پولار نمیدم پولا من نده پست کلی رو میکنم ازم را عشب کشی با بیبی ازم را با مسرکلی باف کنه که پولار بیاره خوبه بده بیبی خدا بلایستی خودی بی ای بی من خدا بیامرزه ای بزیر خاک رایی که به ترموز به ترموز خود اختلاف بکنه میگه من طلاق سر باشم بچه بیبی میگه من طلاق سر به تو زدم به ترموز به میعه پولا شیرا مر نمیدی ها تو بیا یک دقیقه تو چه شیرا نمیدی ها چگاره خاله مر نمیدی چی گفه خاله تو عجب مردم بیعقلی خاله شیرا نمیدی صبر کن بده پولا شیرا چی گفه خاله بیبی جو مر بکشتی تو عجب آدم بیعقلی بیبی دست خونه زمینه دست خونه ازم خب بیبی جو منو بده پولا شیرا مر بیا منو واسط عجب کی واکو داره تو صبر کن واکو بیبی بتو منو میگو بشکستی میگو چی میگی؟ تو بیبی گیلک بدی ها؟ بده پولا شیرا مر یار من اشتباه کردم من غلط کردم که از شما شیریستون بیبی جو ابرو مار پاک ببردی برو من نمازدگان گیلک نکو که پولا شما بدم گیلا که رای میکنم اگه دفعه پولا رو نده دیدی پست کلتون میام میکنم بله امرو نوازه عقل خود رای کو که نمازدگان پولا بدم من اشتباه کردم نواسه خوره کنم من اینجا میشینم تا پولا مر بیاری ابرو تور میبارم ابرو بیبی جو من نمازدگان پولا به دست گیلک هم رای میکنم بیبی من اگه پولار نخ کنه این نمیده ای کدو بیبی چرا بشیشتیم اینجا بیبی بیبی
تا پولا نمیاری از اینجا تا کل نمیخورم. خب همینجا بشی تا نمازدگر شه. چهارم مرگی یک هفته شیران بیاورده 1 روپیه پول نداده به مطالعه. کجا رفتی؟ بیبی جو بیبی پولا نمازدگر من همر سدی به دست پولا شیران بیاره به تو میگم. آه نیه به خدا 1 روپیه ندارم. چی کار کردی پولامو؟ شیرامو بفروختی؟ من به دکونا میدم شیرار تا 1 ماه پره نشه نمیده به من پول. من نمیفهم پولامو بیاره. بیبی جو بیبی من پولا شما همه نمازدگر سدی پینجایی میکنم به دست گیر خود میارم به دست را. اصلا خود میارم خود میارم به دست را شما. همونی بیار بده. از هر جا میاری پولامو بیاره. حال من کجا بیارم ندارم. خوب بیار از هر جا میاری بیا. یار من اشتباه کردم من غلط کردم که من خودی شما قرارداد کردم.